إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين. فقال النبي صلى الله عليه وسلم: من ألف المسجد ألفه الله. وأيضا قال: الدين النصيحة. قلنا: لمن؟ قال: لله ولكتابه ولرسوله ولأئمة المسلمين وعامتهم. رواه مسلم. وأيضا قال: من رأى منكم منكرا فليغيره بيده فإن لم يستطع فبلسانه فإن لم يستطع فبقلبه وذلك أضعف الإيمان، أو كما قال صلی اللہ علیہ وسلم. میرے انتہائی قابل احترام بزرگوں، دوستوں، عزیز ساتھیوں، سب سے بنیادی بات یہ ہے کہ اللہ رب العزت نے جس طریقے سے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے ذریعے یہ دین ہمیں عطا فرمایا ہے، اسی طریقے سے اللہ رب العزت نے آپ صلی اللہ علیہ وسلم کے ذریعے سے ہی قیامت تک دین کی محنت اور دین کی محنت کی سنتیں بھی ہمیں عطا فرمائی. جس طرح قیامت تک اس دین میں کوئی تغیر و تبدل ناممکن ہے، اسی طریقے سے دین کی محنت، دعوت الی اللہ، امر بالمعروف نہی عن المنکر کی سنتوں کے اندر بھی قیامت تک کسی قسم کی تبدیلی اور تغیر کی کوئی گنجائش نہیں. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین والصلاة والسلام الأتمان الأكملان على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد الأحاديث وبعد الآيات الكريمات والأحاديث، يقول الشيخ حفظه الله: إخوان الكرام، أهم أمر لا بد أن نفهمه وندركه أنه كما أن الله تبارك وتعالى لأجل إقامة الدين ولأجل الدين بعث رسوله صلى الله عليه وآله وسلم وعلمنا دين الله عز وجل كاملا مكملا بطريقته. كذلك علينا أن نفهم ونتيقن أن كذلك الجهد للدين والدعوة إلى الله والأمر بالمعروف هو كذلك من تعليم النبي صلى الله عليه وآله وسلم. وكما أن الدين بأحكامه وشرائعه كما جاء به عليه الصلاة والسلام لا تبديل ولا تغيير فيه إلى يوم القيامة، كذلك الأوامر والسنن المتعلقة بجهد الدين والدعوة إلى الله والأمر بالمعروف والنهي عن المنكر لا تبديل فيها ولا تغيير إلى يوم القيامة. میرے بھائیوں، دوستوں، بزرگوں، سب سے بنیادی ذمہ داری ہے اس کام کو لے کر چلنے والوں کی کہ دعوت کی سنتوں کو سمجھیں اور دعوت کی سنتوں کو سامنے رکھ کر دعوت کے کام میں چلیں. اس لیے کہ اللہ رب العزت نے ہدایت کا وعدہ جہد اور مجاہدے پر فرمایا ہے، لیکن جہد اور مجاہدہ یہ کسی بھی قسم کی مشقت کو دین کی نسبت پر برداشت کرنے کا نام نہیں ہے، بلکہ اللہ کے بندوں تک اللہ کے پیغام کو نبی پاک علیہ الصلوۃ والسلام کے طریقے پر پہنچانے میں جو ناگواریاں تکالیف پیش آئے اسے خالص اللہ کے لیے برداشت کرنا، یہ اصل وہ مجاہدہ ہے جس پر اللہ کی طرف سے ہدایت کا وعدہ. وكذلك يا إخوان الكرام على العاملين والمجتهدين في الدعوة إلى الله أن يدركوا جيدا ويتعلموا جيدا ما هي سنة النبي صلى الله عليه وسلم وما هي طريقته في جهد الدعوة إلى الله وفي الأمر والنهي. لا بد أن تكون هذه السنن أمامهم ولا بد أن يتعلموها. وأهمها وكما هو معلوم أن جهد الدين أساسا وأصلا قائم على أساس الجهد والتضحية والمجاهدة، ولكن ليس كل مجهود
وليست كل مشقة تعتبر مجاهدة. المجاهدة والتضحية هي أن نقوم بجهد الدعوة إلى الله على طريق رسول الله صلى الله عليه وسلم، فما نجد من المشاق وما نجد من المجاهدات في طريق قيامنا بالدعوة إلى الله على طريق رسول الله صلى الله عليه وسلم، هذا ما يسمى بالمجاهدة، وهذا هو الموعود من الله تبارك وتعالى بالهداية. जब दावत के अंदर दावत की सुन्नतों का एहतिमाम किया जाएगा तो अल्लाह रब्बुल इज़्ज़त की तरफ से क़र्न अव्वल के नहज पर माहौल भी कायम होगा और अल्लाह रब्बुल इज़्ज़त क़र्न अव्वल के तरह हिदायत आम्मा के फैसले फरमाएंगे और इन सुन्नतों पर अल्लाह की तरफ से वही वादे हैं अजर और सवाब के जो क़र्न अव्वल में थे। इसलिए तीन बुनियादी बातें, एक इस काम की सुन्नतों का समझना, और दूसरी बुनियादी बात इसके नताइज क्या हैं, और तीसरी बुनियादी और अहम बात यह है कि इसके ज़रिए से क़र्न अव्वल में किस तरीके से हिदायत आम्मा के फैसले हुए। ये तीन बुनियादी बातें हैं जिसका काम करने वालों का समझ करके चलना इंतहाई ज़रूर। अगर ये चीज़ नहीं है सामने तो काम करने वाले बग़ैर बुनियाद के इस काम को कर रहे हैं और बग़ैर बुनियाद के कभी किसी वक्त इस काम को छोड़ के बैठ जाए। فلذلك يا إخواني لا بد أن نتعلم سنن وطريقة جهد النبي صلى الله عليه وآله وسلم، لأننا إذا نقوم بالجهد للدين في هذا الزمان وفق سنته صلى الله عليه وسلم وعلى طريقته، فكما تلك النصرات الموعودة من الله والتي تحققت في القرن الأول كذلك تتحقق لنا في زماننا، وكما الأجر والثواب الذي ربحه أهل القرن الأول كذلك هو موعود لنا في زماننا، وكما الله تبارك وتعالى أصلح بيئتهم وغير أحوالهم وأحيا الدين كاملا في حياتهم كذلك في زماننا. فلا بد للمجتهدين من معرفة هذه الأمور الثلاثة الأساسية في جهد الدعوة إلى الله، وإلا بدونها سهل على أي إنسان في أي وقت من الأوقات أن يترك عمل الدعوة إلى الله. أول الأمور أن نتعلم ونعلم ما سنن النبي صلى الله عليه وسلم في الجهد وما طريقته صلى الله عليه وآله وسلم في الجهد. ثم الأمر الثاني ما هي موعودات الله تبارك وتعالى على القيام بالجهد وفق سنته وعلى طريقته، ماذا موعود لنا من الله عز وجل أن نتعلم ذلك ونتيقن به. والثالث كذلك آثار هذا الجهد إذا كان على نهج النبي صلى الله عليه وسلم ونتائجه كيف كانت في القرن الأول وكيف ستكون كذلك في زماننا إذا كان جهدنا على طريقته وسنته. هذه الأمور الثلاثة محورية وأساسية ولا بد منها، وإلا بدونها لا يستطيع أي فرد أن يثبت ويستقيم على جهد الدعوة إلى الله، بل في أي لحظة ممكن أن يتخلى ويترك العمل. इसीलिए हज़रत मौलाना यूसुफ साहब रहमतुल्लाह अलैह फरमाया करते थे कि अल्लाह रब्बुल इज़्ज़त ने हुज़ूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के ज़रिए से एक मेहनत का नक्शा कायम फरमाया और आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हज़रात सहाबा को लेकर मेहनत का ऐसा नक्शा कायम फरमाया कि इस उम्मत के अंदर जब भी वो नक्शा वजूद में आएगा सीरत की रोशनी में अल्लाह रब्बुल इज़्ज़त हिदायत आम्मा के फैसले फरमाए, और जब भी ये नक्शा उम्मत के अंदर से टूटेगा, ख़त्म होगा, तो फिर उम्मत की गुमराही के और उम्मत के इर्तिदाद के दरवाजे खुलेंगे। ولذلك كان الشيخ يوسف رحمه الله يقول أن النبي صلى الله عليه وسلم أعطى لهذه الأمة وعلمها طريقة الجهد الوصفة، وصفة صالحة لكل زمان ومكان، وصفة الجهد وإقامة الدين في الأمة. فإذا عملت الأمة بها وقامت عليها فالله تبارك وتعالى يفصل عن طريقها بالهداية العامة للأمة. وإذا ضيعتها الأمة وتخلت عنها وخالفت طريقة النبي صلى الله عليه وسلم والوصفة العظيمة التي علمها للأمة وأقام عليها الأمة في الجهد لدين الله تبارك وتعالى،
فعندها تضيع الأمة، وبدل الهداية تنتشر الضلالة وتفتح أبواب الردة على الأمة من جديد. یہ اعمال ہدایت ہیں، اعمال تزکیہ ہیں، اعمال نبوت ہیں. جو اعمال دعوت ہیں یہ اعمال تزکیہ، اعمال ہدایت اور اعمال نبوت، اعمال تطہیر ہیں. ان میں سے سب سے بنیادی عمل اور سب سے بنیادی عمل یہ کہ امت کو منکرات کے اور غفلت کے اور شیاطین کے اڈوں سے، ماحول سے نکالنا. اور دوسری بات یہ ہے کہ انہیں فرشتوں کے اور مسجدوں کے اور ایمان کے علم کے ذکر کے حلقوں پر لانا. یہ وہ بنیادی محنت کا نقشہ تھا جس پر آپ صلی اللہ علیہ وسلم نے 23 سال کی زندگی میں پابندی فرمائی، اور بعد والوں کو اس پر آپ ڈال کر کے گئے. وأعمال النبوة هي أعمال الهداية، وهي أعمال الدعوة إلى الله، وأعمال التربية وأعمال التزكية. أعمال الدعوة إلى الله، أعمال النبوة، أعمال التربية، وأعمال الهداية والتزكية، وأعمال التطهير والطهارة للأمة. كل ما جاء به النبي صلى الله عليه وسلم من أعمال الجود هذه آثاره ونتائجه. وأساس ذلك أن نجتهد، أساس هذا أن نجتهد على الأمة ونأتي بها من بيئة الغفلة ومن براثين الشياطين ومن البيئة الفاسدة إلى بيئة الملائكة، إلى بيئة الصالحة، إلى بيئة الإيمان والعلم والعمل، إلى بيئة المساجد. قصد التربية والتزكية هذا هو أساس جهد الدعوة والنبوة وأعمال الدعوة والهداية. اور اس عمل کو محض اللہ کے امر کی وجہ سے کرنا ہے. ورنہ ایمان والا قیامت تک کسی بھی زمانے میں ہو اور کسی بھی علاقے کا رہنے والا ہو، جس طرح وہ بے شمار فرائض کا اللہ کی طرف سے مامور اور مکلف ہے، اسی طریقے سے من جانب اللہ وہ مامور اور مکلف ہے کہ وہ مساجد کو اعمال دعوت سے قائم کرے. انما یعمر مساجد اللہ من آمن باللہ. اللہ نے ہر مومن کے ذمے کیا ہے کہ وہ ان مساجد کو آباد رکھیں، اور اس پر اللہ کی طرف سے ہدایت کا وعدہ اور اللہ کی طرف سے ما سوى اللہ کے خوف اور خشیت کے دل کے اندر سے نکالنے کا وعدہ ہے. وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهَ فَعَسَىٰ أُولَٰئِكَ أَن يَكُونُوا مِنَ الْمُهْتَدِينَ. وإخوان الكرام، وهذا نقوم به امتثالا لأمر الله عز وجل. نقوم بأعمال الدعوة إلى الله بجهد الدعوة إلى الله امتثالا لأمر الله، أن هذا أمر الله عز وجل. كما أن كل مؤمن موجهة إليه من الله عز وجل أوامر العبادة والطاعة، كذلك كل مؤمن موجهة إليه أوامر الدعوة وتعمير المساجد. إنما يعمر مساجد الله من آمن بالله، فالذي يعمر المسجد بأعمال الدعوة إلى الله ويقوم بأعمال الدعوة إلى الله على أساس أن هذا أمر الله الموجه إلي وإلى كل مؤمن إلى يوم القيامة، كما وجه الله إلي بقية الأوامر والأحكام. الله تبارك وتعالى يرزقه الإيمان ويرزقه اليقين. وكذلك الله تبارك وتعالى وعده بالهداية، ويخرج الله جل جلاله من قلب هذا الإنسان خوف وخشية غير الله عز وجل، كما بين الله تعالى ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين. جو شخص مساجد کو ان اعمال سے آباد رکھے گا اس کے نتیجے میں اس کا یقین درست ہوگا اور اللہ سے تعلق قائم ہوگا، اور اس کے اعضاء و جوارح کا احکامات کے مطابق استعمال ہونا آسان ہوگا، اور اسی بنیاد پر آسمان زمین اور اس کے درمیان جو نظام کائنات ہے اس کے اندر بھی سدھار پیدا ہوگا، اور اللہ کی ساری مخلوقات پر اس کا اثر پڑے گا. فالذي يعمر المساجد بأعمال النبوة بأعمال الدعوة إلى الله، الله تبارك وتعالى وعده بالإيمان. الله جل جلاله يقوي إيمانه ويقينه، وكذلك الله تبارك وتعالى يوفقه للأعمال الصالحة ويرزقه الهداية، وتكون الأعمال الصالحة سهلة ويسيرة عليه، يكون مشغول بالأعمال
ومرتبط بالأعمال. ثم كذلك الله عز وجل يسخر له هذا النظام الموجود بين السماوات والأرض. الله تبارك وتعالى يرزقه الاستفادة منه. الذي يشتغل بهذه الأعمال تكون كل هذه الموعودات معه. उसके बिलमुकाबिल जो शख्स मसाजिद को आबाद नहीं रखता बल्कि मसाजिद से रोकता है, अल्लाह के नज़दीक, अल्लाह के रसूल के नज़दीक, शरीयत के नज़दीक इससे बड़ा कोई जालिम नहीं। सबसे बड़ा जालिम है जो खुद मसाजिद न जाकर और मसाजिद से दूसरों को रोके और मसाजिद को वीरान करने की सही कोशिश करे। अल्लाह ताला सवाल फरमाते हैं और ये सवाल इनकार के लिए, वमन अज़लमु मिम्मन मनअ मसाजिद अल्लाह अन युज़करा फ़ीहा इस्मुहु व सआ फ़ी ख़राबिहा। अब मौलाना इलियास रहमतुल्लाह फरमाया करते थे, मसाजिद को अमाल से आबाद ना करना ही मसाजिद को वीरान करने की कोशिश करना। وبالمقابل بين الله عز وجل أن الذي لا يعمر المساجد بالأعمال ولا يشتغل بأعمال المساجد، بل هذا يعني مشتغل بأعمال أخرى خارج أعمال المساجد أو بالغفلة أو يسعى في منع هذه الأعمال أو بنفسه هو يمتنع عليها. بين الله عز وجل أن لا أحد أظلم منه، وقال الله تعالى ومن أظلم ممن منع مساجد الله. هذا الظلم لا يتعلق فقط بمنع المساجد، بل الشيخ إلياس رحمه الله كان يقول الذي لا يعمر المساجد بالأعمال ولا يقيم الأعمال في المساجد هذا تشمله هذه الآية كذلك، أنه ظالم وليس هناك أظلم منه. جاء السؤال بالاستفهام الاستنكاري من أظلم؟ يعني هذا هو أكبر ظالم الذي يمنع بيوت الله أو يمنع إقامة الأعمال في بيوت الله عز وجل، أو هو بنفسه غافل عن هذه الأعمال لا يشتغل بها، فهذا سعى في خرابها. هذا من السعي في خرابها إذا لا نجتهد لإقامة الأعمال فيها. ये उम्मत की इज्तिमाई गलती है जिसके अंदर उम्मत के अवाम और खवास सब मुब्तला हैं कि ये समझ लिया गया कि ये मसाजिद सिर्फ और सिर्फ 5 वक्त की नमाज की अदा करने की जगह है। जिस तरीके से हरमैन शरीफैन सिर्फ और सिर्फ हज के अदा करने की जगह है। ये उम्मत की इज्तिमाई गलती, इस गलती से उम्मत को निकालना मकसूद है। मौलाना यूसुफ फरमाया करते थे कि आज की मस्जिदें वो मस्जिदें नहीं रहीं और नमाजें वो नमाजें नहीं रहीं जिससे एक इंसान का अल्लाह से तकर्रुब पैदा हुआ करता था और वो उस फलाह तक पहुंच जाया करता था जिस फलाह की तरफ रोजाना 5 मरतबा हय्या अलल फलाह कहकर पुकारा जाता है। وإخواني الكرام، الخطأ الكبير الذي وقعت فيه الأمة عامتها وخاصتها أنهم ظنوا أن المساجد جعلت للصلوات الخمس فقط، 5 أوقات في اليوم، هذه هي مهمة المسجد وهذا هو دور المسجد. كما أخطأ من ظن أن الحرمين الشريفين هما فقط لأداء الحج والعمرة وليس لغير ذلك. هكذا الأمة وقعت بجموعها إلا من رحم الله في هذا الخطأ العام، وظنوا أن المساجد هي فقط للصلوات. ولذلك الشيخ يوسف رحمه الله فكان الشيخ يوسف رحمه الله يقول مساجدنا اليوم لم تعد مساجد، لأن هذه المساجد المنادي ينادي فيها حي على الفلاح 5 مرات في اليوم، فلم تعد من أجل فلاح الناس، لم تعد تقوم بدورها الذي هو أن يحصل كل من يأتيها على أسباب الفوز والفلاح. فلم تعد مساجدنا اليوم تتسبب للناس في الفوز والفلاح الذي تنادي به في كل وقت. मौलाना यूसुफ रहमतुल्लाह फरमाया करते थे इबादत के रास्ते से, अल्लाह के खजाने से बारह रास्त इस्तिफादे के लिए हरम शरीफ का क़याम हुआ है। इबादत के रास्ते से, अल्लाह के खजाने से बराह रास्त लेने के लिए हरम शरीफ का क़याम है और दावत के रास्ते से इसी को मुतअद्दी बनाने का मरकज़ मस्जिद नबवी। وإخواني الكرام، لذلك كان الشيخ يوسف رحمه الله يقول الله تبارك وتعالى جعل الحرمين الشريفين والحرم المكي سببا للاستفادة
بأعمال العبادات من خزائن الله عز وجل مباشرة. جعل المسجد المكي مسجد الحرام سببا للاستفادة من خزائن الله تبارك وتعالى مباشرة عن طريق العبادات. ثم مسجد رسول الله صلى الله عليه وسلم المسجد النبوي للاستفادة من خزائن الله تعالى مباشرة عن طريق أعمال الدعوة إلى الله. حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے زمانے میں جو لوگ سخت دل ہوا کرتے تھے اور جو دین کی بات سننے کے لیے بھی تیار نہیں ہوتے تھے، ایسے لوگوں کے بھی ہدایت کا معاملہ اور ہدایت کا فیصلہ اللہ رب العزت نے مساجد کے ماحول سے کیا۔ طفیل بن عمرو دوسی رضی اللہ تعالی عنہ آئے مکہ، اور کفار مکہ نے انہیں حضور صلی اللہ علیہ وسلم سے چوکنا کیا اور ڈرایا، اور ان کی بات سننے سے انہیں روکا، اتنا ذہن بنایا کہ انہوں نے اپنے کان میں روئی رکھی۔ آپ اندازہ لگائیں کہ ان کا دل کتنا متنفر ہو چکا اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کے کلام کو سننے سے۔ آج بھی امت کا بہت بڑا طبقہ ایسا ہے جو دین کی باتوں سے بیزار ہو چکا، وہ دین کی باتیں سننا تک پسند نہیں کرتے۔ ایسا طبقہ آج موجود ہے، ایسا بے دینی کا شکار ہو چکا ہے کہ وہ کہتے ہیں ہمارے سامنے دین کی باتیں، ایمانیات کی باتیں مت کیا کرو، آپ دوسری باتیں کرو۔ لیکن جیسے حضرت طفیل بن عمرو دوسی رضی اللہ تعالی عنہ نے اپنا قدم حرم شریف کے اندر رکھا اور آپ صلی اللہ علیہ وسلم کو خانہ کعبہ کے سامنے نماز کے اندر قرآن مجید کی تلاوت کرتے ہوئے سنا، تو معاً ان کے دل میں یہ بات آئی کہ مجھے آپ کی بات سننی چاہیے۔ قدم رکھتے ہی اس ساری محنت پر پانی پھر گیا جو کفار مکہ نے طفیل بن عمرو دوسی پر کیا تھا۔ حضور صلی اللہ علیہ وسلم کی بات کو سننے سے روکنے کے لیے ساری محنت ختم ہو گئی، اور پھر یہ سوچا کہ میں شاعر ہوں، سمجھدار انسان ہوں، اور اچھے برے کلام میں تمیز کر سکتا ہوں، آپ کی بات صحیح ہوگی میں قبول کروں گا، اگر صحیح نہیں ہوگی تو میں رد کر دوں گا۔ یہ کہہ کر اپنے ہاتھوں سے اپنے کان سے روئی نکال دی، جو روئی ابھی تھوڑی دیر پہلے مسجد کے باہر کے ماحول سے متاثر ہو کر کے انہوں نے اپنے کان میں رکھی۔ مسجد میں قدم رکھتے ہی فرشتوں کے ماحول کے اثر کی وجہ سے، اس مسجد کے اثر کی وجہ سے اپنے انہی ہاتھوں سے اپنے کان سے روئی نکال دی، اور آپ کا کلام سنتے رہ گئے۔ آپ نماز سے فارغ، آپ نے دیکھا بھی نہیں انہیں۔ جب آپ چلنے لگے تو طفیل بن عمرو دوسی آپ کے پیچھے پیچھے گئے اور آپ سے ملے، اور پھر کلمہ پڑھ کر کے دین میں داخل ہوئے۔ یہ ہے مسجد کے اندر کا اثر۔ سخت سے سخت دل انسان جو طے کر چکا کہ مجھے دین کی بات تک نہیں سننی، اس کا علاج کیا ہے قیامت تک کے لیے اس سیرت کے ذریعے سے ہمیں بتا دیا گیا۔ ایسے شخص کو اٹھا کے مسجد میں لے آؤ، ایسی جگہ لے آؤ جہاں اس کا دل نرم ہو سکتا ہے، اللہ کی بات سننے کی اس کے اندر استعداد پیدا ہو سکتی ہے۔ یہ طفیل بن عمرو دوسی آگے اپنے قبیلے کے 80 گھرانوں کے دین میں داخل ہونے کا سبب بنے، جس کے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بھی شامل ہے۔ وإخوان الكرام، أعمال المساجد وبيئة المساجد لها من القوة والتأثير العظيم على القلوب الصلبة، القلوب المتحجرة التي لا تريد الحق بل لا تريد سماع كلام الحق. كذلك في زمن النبي صلى الله عليه وسلم في مكة المكرمة جاء الطفيل بن عمرو الدوسي، ولما وصل مكة مشركو مكة كانوا يخوفون الناس منه صلى الله عليه وسلم ومن سماع كلامه ودعوته، فلا زالوا به حتى حشى أذنيه كرسفا، أي وضع فيهما قطنا كي لا يسمع كلامه بتاتا. وهكذا دائما تأثير الباطل وموجة الباطل. كذلك اليوم في زماننا للأسف كثير من المسلمين ابتعدوا عن البيئة وعاشوا في الغفلة حتى لا يحبوا أن يسمعوا كلام الدين كذلك، ولا يحبوا موضوع الإيمان وموضوع الآخرة، حتى إذا تكلمت أمامه كلام الدين يقول لك يا أخي غير الموضوع لو نتكلم في شيء آخر. لا يحب ولا يتحمل أن يسمع كلام الدين. إلى هذا المستوى وقعت الأمة في شراك الشيطان في هذا الزمان، وهكذا في كل زمان. والعلاج والحل ماذا؟ المسجد. أول ما تطأ قدمه بيت الله تعالى ويتحول من بيئة الأسواق ومن بيئة الغفلة
ومن البيئة الشيطانية إلى بيئة الإيمان والأعمال والمساجد إلى بيئة الملائكة، يبدأ التغيير فورا، حتى لو كان قلبه من حجر بإذن الله تعالى يتأثر. فكان النبي صلى الله عليه وسلم يصلي عند الكعبة فرآه، مجرد أن رأى هذا العمل تأثر منه وتقدم إلى رسول الله صلى الله عليه وسلم. مجرد أن وضع رجله في صحن الحرم تغير فكره. لماذا لا أسمع كلامه؟ أنا رجل لبيب شاعر أميز حسن الكلام من قبيحه، ما يمنعني أن أسمع منه؟ فبنفسه، بنفس اليدين التي وضع بهما الكرسف فيهما في أذنيه نزعه وجلس ليستمع كلام النبي صلى الله عليه وسلم. فدعاه رسول الله صلى الله عليه وسلم إلى الله، فتلا عليه القرآن فتأثر ودخل في دين الله عز وجل. من هنا يا إخواني نتعلم ونتيقن أن هذه الوصفة صالحة لكل زمان ومكان إلى يوم القيامة لتغيير أحوال الناس وصلاح قلوبها. ليست هناك بيئة أقوى من بيئة المساجد، ما علينا إلا أن نأتي الأمة إلى المسجد. فغير الله قلبه وشرح صدره وقبل دعوة الحق، بل رجع داعيا إلى الله في قبيلته واجتهد فيهم حتى جاء ب80 بيت كلهم مسلمون مؤمنون إلى رسول الله صلى الله عليه وسلم. امت کا ایک طبقہ ایسا بھی ہے، کلمہ گو ہے، دین کی بات سننا چاہتا ہے، سنتا بھی ہے، لیکن عملاً دین پر چلنا نہیں چاہتا۔ وہ کہتے ہیں کہ یہ زمانہ وہ زمانہ نہیں رہا، احکامات پر چلنا ضروری نہیں، چلنے کا اب ماحول بھی نہیں رہا، اب تو جیسے حالات ہیں ویسے چلنے چاہیے۔ ایسے لوگوں کا علاج کیا ہے؟ لوگ طرح طرح کی کوششیں کر رہے ہیں، بیانات کر رہے ہیں، تقریریں کر رہے ہیں، کتابیں لکھ رہے ہیں، سب اپنی جگہ کوششیں فرما رہے ہیں، لیکن سیرت میں دیکھنا یہ ہے کہ ایسے لوگوں کا کیا علاج آپ نے فرمایا، اور قیامت تک کے لیے وہی علاج مسنون ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم کی خدمت میں جو سب سے زیادہ سخت اور سب سے زیادہ فتر دل قبیلہ دین اسلام قبول کرنے کے لیے آیا، وہ ثقیف کا قبیلہ حضور کی خدمت میں حاضر ہوئے۔ رمضان کا مہینہ، روایتوں میں آتا ہے کہ قبیلہ ثقیف کے لوگ آپ کی خدمت میں رمضان کے مہینے میں حاضر ہوئے۔ جب آپ کی خدمت میں حاضر ہوئے تو وہ ایمان اور اسلام کے لیے تیار تھے، لیکن انہوں نے چند شرطیں رکھی۔ پہلی شرط یہ رکھی کہ ہم 1 سال تک بت پرستی نہیں چھوڑیں، 1 سال تک بت پرستی نہیں چھوڑیں گے۔ آپ نے ان کے لیے 1 مہینے کی مہلت دی۔ پھر کہنے لگے ہم نماز نہیں پڑھیں گے، اس لیے کہ اس کے اندر ہماری بڑی توہین ہے کہ ہماری ناک نیچے جائے اور سرین اوپر اٹھے، اس میں تو ہماری بے عزتی۔ آپ نے فرمایا اس دین میں کوئی خیر نہیں جس دین کے اندر رکوع اور نماز نہیں۔ پھر کہنے لگے ہم زکوٰۃ نہیں دیں گے، مال ہمارا، اور جہاد نہیں کریں گے، جان ہماری ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے ان کی ساری باتیں قبول فرمائی، منظور فرمائی، انہیں بھگایا نہیں۔ آپ سمجھ گئے کہ ان کے اندر بیماری اس حد تک پہنچ چکی ہے، اس کا علاج کیا ہے؟ آپ نے ان کے علاج کے لیے بڑے اہتمام کے ساتھ مسجد کے اندر خیمہ لگوایا اور مسجد کے اندر انہیں ٹھہرایا۔ جس طرح ہسپتالوں کے اندر الگ سے شعبے ہوتے ہیں، ایسے ایمرجنسی کیس کو رکھ کر علاج کرنے کے لیے آپ نے دور نبوت میں قیامت تک کے لیے ایسے لوگوں کے علاج کا مسنون طریقہ بتایا کہ انہیں دھتکارنا نہیں، انہیں بھگانا نہیں، ان سے نفرت اور وحشت نہیں کرنی۔ یہ مسجد تک آ گئے ہیں، ان کا علاج موجود ہے، انہیں مسجد کے ماحول میں رکھنا۔ روایتوں میں آتا ہے انہیں رکھنے کا مقصد کیا تھا؟ لِيَكُونَ أَرَقَّ لِقُلُوبِهِمْ، تاکہ ان کا دل اس مسجد کے اعمال اور مسجد کے ماحول اور فرشتے کے پروں کے اثر کی وجہ سے نرما جائے، اللہ کے احکامات کی استعداد ان کے اندر پیدا ہو جائے۔ روایتوں میں آتا ہے کہ رمضان کے چند دن گزرے، رمضان کے روزے رکھنے شروع کر دیے، نمازیں پڑھنی شروع کر دی، اور اللہ کے سارے احکامات انہوں نے قبول کر دیے۔ یہ مسجد کا ماحول ہے، اس ماحول کو قائم کرنا ہی ہماری اس آبادی کی محنت کا خلاصہ ہے۔ وإخوان الكرام، في سيرته صلى الله عليه وسلم نجد العلاج والشفاء لجميع أشكال وأنواع الأمة، لجميع طبقاتها. هذا نوع من الأنواع ذكره الشيخ، وهذا نوع ثاني في الأمة موجود في كل زمان ومكان. كثير من المسلمين اليوم مسلم ما شاء الله يحب الدين، يحب كلام الدين، يحب سماع كلام الدين،
ولكن يقول البيئة اليوم لا تساعد على العمل بالدين. هذا نعم حق، ولكن كان في وقته وفي زمانه. هذا وقت آخر وزمان آخر وبيئة أخرى. أنا لا أستطيع أن أعمل بهذا في بيئة التي أعيش فيها. كثير من الناس هذا ظنهم وهذا فهمهم. ما علاجه وما حله؟ كل ذلك رسول الله صلى الله عليه وسلم علمه لنا في سيرته وفي طريقة جهده على الأمة بجميع طبقاتها. نجد في سيرة النبي صلى الله عليه وسلم لما جاء وفد ثقيف إلى رسول الله صلى الله عليه وسلم يريدون الإسلام، وهم آخر من وفد عليه صلى الله عليه وسلم. فلما جاءوا ونزلوا عند النبي صلى الله عليه وسلم وضعوا بعض الشروط. قالوا لا نترك عبادة الأصنام سنة كاملة، تمهلنا سنة. ففاوضهم النبي صلى الله عليه وسلم وأمهلهم شهرا. ثم قالوا لا نكسر الأصنام بأنفسنا، فقبل منهم صلى الله عليه وسلم أن يرسل من يكسرها. ثم قالوا لا نصلي. لماذا؟ لأن في الصلاة إهانة لنا. كيف يسجد أحدنا أنفه في الأرض وإسته إلى السماء؟ قال لا خير في دين لا ركوع فيه، أما هذه فلا، لا بد من الصلاة. قالوا لا نزكي وهاته أموالنا، فأمهلهم صلى الله عليه وسلم. وقالوا لا نجاهد لأن هذه أرواحنا لا نقدمها. وجاءوا في شهر رمضان كما ورد في السيرة، فقبل النبي صلى الله عليه وسلم كل هذا منهم، لأنه صلى الله عليه وسلم يعلم مستوى المرض الذي عندهم في قلوبهم والطريقة المثلى لعلاجهم. هكذا كما في المستشفيات تجد شعب وأجنحة خاصة لعلاج الأمراض الخاصة المعينة، لا يعالج الجميع في جناح واحد. هناك مستعجلات، هناك اختصاصات، كل اختصاص له مكانه المعين. فأمر النبي صلى الله عليه وسلم أن تضرب لهم الخيماء داخل مسجده. أنزلهم صلى الله عليه وسلم في مسجده. لماذا؟ لكي يكون أرق لقلوبهم، أن هذا هو علاجهم. نزولهم في المسجد سيلين قلوبهم وسيقبلوا كل ما رفضوه. فعلا هم دخلوا في شهر رمضان والأيام الأولى وصلوا حديثين، لكن بعد أيام قليلة بدأوا الصيام وبدأوا الصلاة وقبلوا الزكاة وتخلوا عن كل ما اشترطوه من قبل، لأن بيئة المسجد كانت سببا لعلاجهم وصلاحهم. هكذا كذلك إلى يوم القيامة علمنا النبي صلى الله عليه وسلم طريقة الجهد وكيفيته. فمسؤوليتنا ومدار جهدنا أن نأتي بالأمة إلى بيئة الأعمال. جهدنا خلاصته كلها إقامة بيئة الأعمال في المساجد، وأن نأتي بالناس إلى بيئة المساجد والأعمال فيها الله تبارك وتعالى يصلحهم ويهديهم ويربيهم. ये मसाजिद और मसाजिद के अमाल ये यकीन के तब्दील करने के लिए सबसे बुनियादी अमल है। इसीलिए आप हज़रत मौलाना यूसुफ साहब रहमतुल्लाह अलैह फरमाया करते थे कि यकीन के बनने की जगह मस्जिद का माहौल है और यकीन के बिगड़ने की जगह बाजार का माहौल है। कि शैतान अपना खैमा वहीं लगाता है, झंडे वहीं गाड़ता है और सारे शर व फितन और सारे सय्याद और मुनकरात वहीं से अपने शयातीन के जरिए से फैलाता है। जो शख्स बाजार के माहौल का आदी हो जाता है वो शयातीन की जमात में शामिल हो जाता है और उसका मरज़ मुतअद्दी होता है। उसका मरज़ मुतअद्दी होता है, उसका मरज़ मुतअद्दी होता है। उसके मुकाबले में जो मस्जिद का और मस्जिद के अमाल का आदी होता है उसका यकीन और उसके दिल के अंदर ईमान बनता चला जाता है। इसलिए फरमाया करते थे कि जो शख्स एक दिन भी मस्जिद के बाहर बाजार के माहौल में 6 घंटे दे देता है उसके जिम्मे है उसी दिन वो 6 घंटे मस्जिद के माहौल में और ईमान की मजलिसों में दे ताकि वो यकीन दुरुस्त हो जाए जो 6 घंटे बाजार में रहने की वजह से बिगड़ गए। 2 घंटे 2.5 घंटे का मसला हर चीज नहीं है। आप हजरात इसे अच्छी तरह गौर से नोट फरमा लें। हज़रत मौलाना यूसुफ साहब फरमाया करते थे कि 2 घंटे 2.5 घंटे का मसला नहीं है, बल्कि उतने घंटे मस्जिद को देना मकसूद है बिज़ात।
ईमान यकीन को दुरुस्त करने के लिए, उस यकीन को दुरुस्त करने के लिए जो यकीन बाजार के माहौल में, शयातीन के अड्डों में घंटों बैठने की वजह से बिगड़ चुका है और जिसकी वजह से आमाल की सलाहियत मफकूद हो चुकी है। وأخواني الكرام، البيئة المثلى للصلاح الإيماني واليقين ولتعلم الإيمان واليقين هي بيئة المساجد. بيئة المسجد هي بيئة تربية اليقين وتربية الإيمان. كان الشيخ يوسف رحمه الله يقول: أمثل بيئة لتربية الإيمان واليقين بيئة المسجد، وأصعب بيئة لفساد الإيمان واليقين بيئة الأسواق، لأن بيئة الأسواق بيئة الشياطين وبيئة الغفلة، وإذا يمكث فيها الإنسان ويطيل المكوث فيها وينقطع عن بيئة المساجد والأعمال، ليس فقط يفسد قلبه بل فساده يتعدى لغيره. الفساد يتعدى لغيره، لأن الشيطان ينصب رايته وخيمته في الأسواق وينشر جنده في الأسواق، وهم يفتنون الناس ويفسدون عليهم أعمالهم وإيمانهم. فالذي يلازم هذه البيئة ويكثر الجلوس فيها يقينا يفسد إيمانه ويقين قلبه، بل يتعدى فساده إلى غيره. فالصلاح في بيئة المساجد. لذلك علينا أن نفهم هذا الأمر جيدا ونسجله ونهتم به. الشيخ يوسف رحمه الله كان يقول: ليس المقصود من جهدنا يوميا أن نعطي ساعتين أو ساعتين ونصف، لا أبدا. علينا أن نفهم أن أعمال الدعوة إلى الله وأعمال المساجد هي لصلاح إيماننا ويقين قلوبنا. فإذا كنا نمكث في بيئة السوق 6 ساعات التي تفسد الإيمان وتفسد اليقين، علينا أن نجلس في المسجد كذلك 6 ساعات لإصلاح ما فسد من يقين قلوبنا في الأسواق، ولإصلاح ما تأثر به إيماننا في الأسواق. ليست المسألة أن نعطي ساعتين أو ساعتين ونصف في اليوم للجهد على الناس، المسألة مسألة إيماننا، كيف نصلح إيماننا ويقيننا. وإلا في بيئة الأسواق والغفلة وبيئة الشياطين يتأثر يقين القلوب بما نراه ونسمع وبما نعيش فيه ونطيل المكوث فيه. فعلاجه أن نعطي أكثر الأوقات لبيئة المساجد وبيئة الأعمال وبيئة الإيمان لصلاح الإيمان واليقين. इसीलिए आप सल्लल्लाहु अलैहि वसल्लम मुशरिकीन को मस्जिद के अंदर सुतून में बांध के रखा करते थे। उस जमाने में जो वफूद आया करते थे, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम बड़ी फराख दिली के साथ उन्हें मस्जिद के माहौल में ठहरने का मौका देते ही इसलिए थे ताकि मस्जिद के माहौल की वजह से बहुत जल्द उनके अंदर इस्तिअदाद पैदा हो जाए दीन और ईमान कबूल करने की, अहकामात पर चलने की। सुमामा बिन उसाल रज़ी अल्लाह ताला अन्हु मुशरिक थे। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उन्हें मस्जिद के सुतून में बांध के रखा। पहला दिन आप तशरीफ ले गए, पूछा अब क्या इरादा है, ईमान में दाखिल होने का इरादा है? उन्होंने इनकार कर दिया, बल्कि कत्ल होने के लिए तैयार थे या फिर फिदिया दे करके वो छूटने के लिए तैयार, लेकिन दीन ईमान के लिए हर किस तैयार। आपने छोड़ दिया। दूसरा दिन आया, तीसरा दिन आया। किस तरह आप एक एक दिन उनके पास जाकर उनके हाल अहवाल लेते थे। जिस तरीके से अस्पताल में भर्ती किसी शख्स से डॉक्टर रोजाना ओपीडी करता है और पूछता है कि अब तुम्हारी तबीयत कैसी है और किस तरह खाना हो रहा है। 3 दिन के बाद आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उनका हाथ खोल दिया, वो गए, गुस्ल किया और कलीमे शहादत पढ़ के दीन इस्लाम में दाखिल हुए। वाकया बहुत मामूली सा देखने में लगता है, लेकिन आप जरा गौर फरमाएं कि जो शख्स 3 दिन तक कत्ल होने के लिए तैयार या फिर फिदिया देकर छूटने पर तैयार, लेकिन दीन ईमान कबूल करने के लिए तैयार नहीं, आखिर तीसरे दिन ऐसी कौन सी बात पेश आई जिसकी वजह से वो कलीमे शहादत पढ़कर दीन में दाखिल हुए। मेरे भाइयों, दोस्तों, बुजुर्गों, अगर गौर करें तो इसके अंदर इसके अलावा और कोई राज नहीं कि मस्जिद के माहौल की वजह से मुतासिर हुए। फरिश्तों के परों के असर से उनके अंदर ईमान इस्लाम की अजमत और अहमियत पैदा हुई और वो दीन में दाखिल हुए। ونجد كذلك في سيرته صلى الله عليه وسلم
أن لما أسر الصحابة رضي الله عنهم ثمامة بن آثار ربطوه في سارية المسجد، وكانت هذه عادتهم، ما كانت عندهم أماكن يربطوا فيها الأسرى، كانوا يربطونهم في سارية المسجد حتى يتأثروا من بيئة المسجد. فعرض عليه النبي صلى الله عليه وسلم الإسلام وسأله: ما وراءك؟ فقال: كما تعلمون القصة، إن تقتل ذا دم، وإن تطلب مالا نعطك، وإن تعفو عن شاكر. فتركه النبي صلى الله عليه وسلم. بعد يوم، اليوم الثاني زاره مرة أخرى، تماما كما الطبيب في المستشفى يتفقد مرضاه يوميا ويعودهم ويسألهم عن أحوالهم وعن طعامهم وعن راحتهم، ويتفقد إلى أي حد وصل علاجهم وقرب شفاؤهم. كذلك صلى الله عليه وآله وسلم ينظر هل قرب الوقت لإسلامه أم لا. فاليوم الثاني نفس الجواب، واليوم الثالث نفس الجواب، مستعد أن يموت أو يقتل ولكن لا يسلم، مستعد أن يقدم الأموال ويفدى بها ولكن لا يسلم، مصمم على أن لا يدخل في دين الله. إلى هذه الدرجة من التصميم والعزم على البقاء على الكفر أو الموت على الكفر. فصرحه النبي صلى الله عليه وسلم وأطلقه، فخرج من المسجد إلى أقرب بستان واغتسل وغير ثيابه ورجع إلى المسجد وشهد شهادة الحق. القصة كلنا نعرفها ونحفظها، ولكن ما السر فيها؟ ما الذي أثر في هذا الرجل حتى غير رأيه وهو في 3 أيام كل يوم يسأله النبي صلى الله عليه وسلم وهو مصمم على عزمه؟ ما الذي غيره وما الذي أثر فيه؟ يقينا لا شك في ذلك، لا شيء سوى البيئة التي كان فيها ل3 أيام كاملة. وجوده في تلك البيئة ليلا ونهارا هو الذي غير رأيه وأثر في قلبه. هنا قوة البيئة وتأثيرها وقوة التغيير الموجودة في البيئة. فالله تبارك وتعالى قلب قلبه إلى الإسلام. मसाजिद के अंदर इस यकीन को बनाने की सबसे बुनियादी चीज वो ईमानी हल्के हैं। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी पूरी जिंदगी मस्जिद नबवी के अंदर ईमानी हल्के कायम फरमाए। अपनी जात से एक फर्द आ जाए उससे भी आप मगीबात के तस्कीरे फरमाया करते थे, और जमात की शक्ल में कोई आ जाए तो उनसे भी आप अपनी जात से गैब के और अल्लाह की जात और सिफात के तस्कीरे फरमाया करते थे। जन्नत दोज़ख के तस्कीरे फरमाया करते थे, जिसके नतीजे में हज़रात सहाबा रज़ियल्लाहु ताला अजमईन की कैफियत ये होती थी कि मस्जिद के माहौल में जब रहते थे और जन्नत दोज़ख के तस्कीरे सुनते थे, ऐसा महसूस होता कि गोया वो जन्नत और दोज़ख को देख रहे हैं। और जब मस्जिद से बाहर चले गए और अपने बीवी बच्चों में गफलत के माहौल में मशगूल हुए और वो हालत और कैफियत जाती रही, तो अपने ऊपर निफाक का डर महसूस हुआ। लेकिन अफसोस की बात ये कि आज उम्मत इन मस्जिद के आमाल से, यकीन के मुज़ाकरों से इतनी दूर जा चुकी है कि 24 घंटे की जिंदगी में कभी ये कैफियत पैदा नहीं होती, उसके बावजूद भी उम्मत को अपने ऊपर निफाक का कोई डर महसूस नहीं। وإخواني الكرام، والبيئة لتربية الإيمان وتقوية اليقين هي بيئة المساجد وحلقات الإيمان في المساجد. هذا من أهم الأعمال لتربية الإيمان وتغيير اليقين، حلقات الإيمان واليقين والدعوة إلى الإيمان واليقين في المسجد. إقامة هذه الحلقات هذا من مسؤوليتنا. النبي صلى الله عليه وسلم بنفسه الشريفة هو بنفسه يدعو كل من دخل إلى مسجده ويتكلم معه بنفسه ويدعوه إلى الله بنفسه ويتكلم معه في الإيمانيات وفي المغيبات. هو بنفسه صلى الله عليه وسلم يقوم بهذا العمل يوميا في مسجده وكل من أتى عنده. لأن يا إخواني الكرام في هذه البيئة يتغير يقين القلوب ويزداد الإيمان واليقين بالله تبارك وتعالى، وإلا في غير هذه البيئة يصعب أن يتأثر القلب وأن يتغير إيمانه ويقينه. بل الصحابة رضي الله عنهم الذين كانوا يوميا في مثل هذه البيئة وتحت أجنحة الملائكة ويسمعون يوميا دعوة النبي صلى الله عليه وسلم وكلامه في الإيمانيات والمغيبات،
وصلوا إلى درجة من الإيمان واليقين أن الجنة والنار كأنهما رأي عين، كأنهما رأي عين. وإذا خرجوا من بيئة المسجد إلى بيئة البيوت وإلى بيئة المزارع والأشغال يشعروا كأنهم أصيبوا بالنفاق، ويخشوا ويخافوا على أنفسهم من النفاق، ولا يجدوا راحتهم في تلك البيئة كما يجدونها في بيئة حلقات الإيمان واليقين. الحال اليوم غفر الله لنا أننا لضعف بيئتنا وضعف قوة دعوتنا للإيمان واليقين واهتمامنا بمجالس الإيمان واليقين ما عاد الواحد منا يخاف على نفسه النفاق ولا يفكر في هذا الأمر ولا يتأثر من ذلك أبدا، مطمئن على إيمانه ولا يخشى على نفسه النفاق، لأننا لا نعيش في البيئة الإيمانية القوية التي تجعلنا نشعر ونحس بالفرق بين بيئة المسجد وبيئة البيت. आपकी मजलिस लगी हुई है और एक साहब ने आकर अर्ज किया, या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, हमने सुना कि जन्नत के अंदर एक दरख्त है जिससे जन्नतियों को तकलीफ पहुंचेगी, वो बेरी का दरख्त है। आपने फरमाया कि अल्लाह ताला का इरशाद है फी सिदरी मखदूद, कि वो बेरी के दरख्त जो होंगे वो बिना कांटों के होंगे। ये सुनकर उन साहब ने अर्ज किया कि वो कांटे कहाँ चले जाएंगे। आप अंदाजा लगा, एक साहब वो आकर मगीबात के बारे में पूछ रहे और आप सल्लल्लाहु अलैहि वसल्लम उन एक साहब को गैब के तज़किरे और जन्नत की नेमतों के तज़किरे फरमा रहे। आपने फरमाया उस कांटे के बदले, हर कांटे के बदले अल्लाह एक फल लगाएंगे और हर फल के अंदर 70 जायके होंगे और हर जायका दूसरे जायके से जुदा होगा। ये सुनकर उन्होंने अर्ज किया कि उसका साया कितना वसी होगा। आपने फरमाया एक सियाह सफेद रंग का कौवा 1 महीने तक उड़ता रहे फिर भी उस साये के मुंतहा तक पहुंच नहीं सकता। अर्ज किया कि उसका तना कितना वसी और चौड़ा होगा। आपने फरमाया एक जवान ऊंट चले और चलते चलते ही बूढ़ा हो जाए और फिर चले चलते चलते वो उसकी पूरी हड्डियां गल जाए, हंसली की हड्डी वो भी टूट जाए, गल जाए, इतना लंबा चलकर वो उस तने के एक चक्कर काटने से आजिज है। ये ईमानी मजलिसें हैं जो आप सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद नबवी में एक एक को लेकर लगा रहे। हमारे काम का ये बुनियादी मकसद है कि एक एक मस्जिद के अंदर ये हल्के दोबारा कायम हो ताकि गैर का तासुर दिल के अंदर से निकले। इसलिए मौलाना यूसुफ फरमाया करते थे कि हमारे हज़रत फरमाते कि अल्लाह के घर में आकर अल्लाह के तज़किरे करने से बढ़कर, अल्लाह के घर में आकर अल्लाह के तज़किरे करने और अल्लाह की बड़ाई बोलने से बढ़कर अल्लाह के गैर के तासुर निकलने का और कोई रास्ता नहीं। इख़वानी الكرام، فكان مسجده صلى الله عليه وسلم عامرا بهذه المجالس والحلقات وبمذاكرة الإيمانيات والمغيبات، وتجدون في سيرته وحياة أصحابه رضي الله عنهم كيف كانوا يتعلمون ويتأثرون في هذه المجالس وكيف كانوا يسألون عن المغيبات. جاء رجل وسأل رسول الله صلى الله عليه وسلم فقال يا رسول الله هل في الجنة سدر؟ ذكر ربنا في القرآن السدر، وهذا السدر فيه أذى للمؤمنين لأن فيه شوك. الله تعالى قال في سدر مخضود، فبين له النبي صلى الله عليه وسلم ما معناه كما بين الشيخ أن هذا السدر لا يكون فيه شوك بل يكون بدله ثمرة، وهذه الثمرة لها 70 لون و70 مذاق، وكل مذاق لا يشبه المذاق الآخر. فسأل عن طولها أو سأل عن ظلها، فسأل عن ظلها قال ظلها لو يطير الطائر فرخا صغيرا حتى ينقطع أو حتى مسيرة شهر لا يقطع ولا ينتهي ظلها. ثم سأل عن طولها حجمها، عن عرضها كم هي، قال لو أن فرخ أو من أولاد الناقة يمشي حتى ينقطع عنقه لمسافة طويلة ولوقت طويل ولا يقطع عرضها ومساحتها. الشاهد أن النبي صلى الله عليه وسلم كان يبين لأصحابه ولكل من جاء إلى مسجده عن المغيبات،
ويبين لهم عن الإيمانيات ويرغبهم فيما عند الله تبارك وتعالى. الشيخ يوسف رحمه الله كان يقول يعني سوى المسجد ومجالس الإيمان ومجالس اليقين ومذاكرة المغيبات ليس هناك أي طريق لزيادة الإيمان ولصلاح يقين القلوب. فلذلك يا إخواني الكرام أساس جهدنا ومقصوده أن نقيم هذه البيئة في مساجدنا، بيئة مساجدنا تكون فيها حلقات الإيمان وحلقات مذاكرة الإيمان واليقين وحلقات مذاكرة المغيبات، نجلس فيها بأنفسنا نتكلم ونسمع ونأتي بالناس إلى مثل هذه البيئات. هذا المقصود من جهدنا وأعمالنا. مساجد کے اندر علم کے تعلیم کے حلقے جس کو ایمان کا حلقہ کہا جاتا ہے اور دعوت کے حلقے، یہ دو بنیادی حلقے مساجد کے اندر قائم کرنے ہیں، تعلیم اور ایمان کا حلقہ، اور دوسرے دعوت و تشکیل کا حلقہ، اور استقبال میں آدمی متعین ہو تاکہ آنے والوں کا خندہ پیشانی سے اور پوری تیاری کے ساتھ استقبال کرے۔ ایک صحابی عرض فرماتے ہیں کہ میں دین میں داخل ہوا، مسلمان ہوا اور دین سیکھنے کے لیے آپ کی خدمت میں حاضر ہونے لگا تو آپ کی مجلس مسجد میں لگی ہوئی تھی۔ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے مجھے دور سے دیکھ لیا تو مسجد سے باہر آئے اور میرا استقبال کیا خندہ پیشانی سے اور کہنے لگے ہمیں آپ کے اسلام کی پہلی خبر مل چکی۔ انہوں نے کہا کہ اب یہ مجھے نماز پڑھنے کے لیے کہیں گے تو میں نے کہا کہ ایسا ہے مجھے وضو کرنا نہیں آتا اور میں وضو نہیں جانتا۔ اتنے بڑے امت کے افضل امت اس امت کے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ استقبال کر رہے ہیں اور ان صاحب کو لے کر وضو سکھلا رہے ہیں۔ فلذلك يا إخواني الكرام نقيم هذه الحلقات في مساجدنا. لا بد أولا من حلقة الإيمان وحلقة العلم، حلقة تعلم الإيمان وتعلم العلم، وكذلك من حلقة الدعوة والتشكيل. نقيم في مسجدنا مجلسين، أوله للتعليم ودعوة الإيمان، وكذلك حلقة للتشكيل وأخذ الاستعداد مع الاستقبال، ويكون الاستقبال بالطيب وبالبشاشة وبالشفقة والرحمة وبالمحبة، كما في زمن النبي صلى الله عليه وسلم أقبل رجل إلى مسجده صلى الله عليه وسلم فرآه أبا بكر الصديق من بعيد فتبشبش إليه وفرح به وخرج عنده واستقبله وقال رأيت من وجهك أو من قدومك أنك تريد الإسلام. قال نعم. فقالوا انظروا هذا أبو بكر الصديق أفضل رجل في الأمة بعد رسول الله صلى الله عليه وسلم، بنفسه خرج لاستقباله وفرح بقدومه. وقال الرجل لكني لا أعلم أن أصلي، فعلمه الوضوء وعلمه الصلاة. هكذا ينبغي أن يكون عندنا هذا الاستعداد لاستقبال الأمة وتعليمها. حضرات صحابہ رضی اللہ عنہ اجمعین کے ملاقاتوں کا، گشتوں کا سارا خلاصہ یہ تھا کہ وہ منکر اور غفلت کے ماحول سے لوگوں کو نقد باہر نکالتے تھے اور مسجد کے ماحول میں لانے کی کوشش کرتے تھے، یہ کہہ کر کہ اس کے ذریعے سے ہی ہمارا ایمان تازہ پختہ ہو سکتا ہے۔ چنانچہ انس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ کا مستقل معمول تھا کہ ایک ایک صحابی کا ہاتھ پکڑ کر کے کہتے آؤ بیٹھو ہم اپنا ایمان تازہ کر لیں، تعال نؤمن بربنا ساعتن۔ ایک صحابی نے جا کر شکایتاً عرض بھی کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابن رواحہ کو آپ دیکھیں فإنه يرغب عن ایمانک الى ایمان الساعہ، تو آپ نے فرمایا کہ اللہ تعالیٰ ابن رواحہ پر رحم فرمائے کہ وہ ان مجالس کو پسند کرتے ہیں جس پر فرشتے بھی فخر کرتے ہیں۔ ان مجالس میں دعوت دے کر لانا یہ صحابہ رضی اللہ عنہ اجمعین کا سب سے بنیادی عمل تھا اور اس پر ان کو اصرار تھا، اور اس کی وجہ یہ بتایا کرتے تھے کہ اگر ہم مسجد آ کر ایمان کے حلقوں میں اس طریقے سے بیٹھیں گے نہیں تو پھر ہمارے قلوب اس سے زیادہ تیزی سے برائیوں کی طرف، منکرات کی طرف پلٹ جائیں گے جتنی تیزی سے ہانڈی کے اندر کی چیز ابال کے وقت پلٹ جایا کرتی ہے۔ وإخواني الكرام هكذا الصحابة رضي الله عنهم كانوا يفهمون
أهمية هذه المجالس والحلقات بأنها سبب قوة إيمانهم ويقينهم وسبب زيادة إيمانهم ويقينهم، فكانت دعوتهم وجهدهم وزياراتهم وجولاتهم لدعوة الناس من بيئتهم إلى بيئة المسجد، من بيئة الغفلة والأسواق إلى بيئة الإيمان واليقين وإلى مجالس الإيمان، حتى كما روى أنس بن مالك رضي الله عنه عن عبد الله بن رواحة رضي الله عنهما أنه كان يأخذ بيد صاحبه ويقول: اجلس بنا نؤمن بربنا ساعة. فكثرة ما يقول هذا ولكثرة ما يذكر هذا لأصحابه شكاه بعض الناس إلى رسول الله صلى الله عليه وسلم فقالوا: غفر الله رحم الله ابن رواحة يرغب بمجلسك وعن مجلسك إلى مجلس ساعة أو عن إيمانك إلى إيمان ساعة. فلما سأله النبي صلى الله عليه وسلم وبين قال: رحم الله عبد الله بن رواحة إنه يحب المجالس التي تباهي بها الملائكة. كانوا يحبوا هذه المجالس ويلازمونها ولا يفرطون فيها، بل كانوا يخافون من مفارقتها ويخشون على أنفسهم وعلى قلوبهم، بل حتى كانوا يقولوا: القلب أسرع وأشد تقلبا من القدر إذا استجمعت غليانها، أن القلب سريع التقلب والتأثر بمئة المعاصي والذنوب والغفلة، يتقلب بسرعة كما القدر فيه الماء المغلي ويصبح فوقه تحت وتحته فوق، هكذا القلوب في سرعة تأثرها وتغيرها. فكانوا يراقبوا قلوبهم ويلازموا مجالس الإيمان وحلقات الإيمان واليقين. इसलिए हमारी मेहनत का खुलासा है, एक एक फर्द उम्मत का कदम मस्जिद की तरफ उठ जाए। हज़रत मौलाना इलियास रहमतुल्लाह अलैह फरमाया करते थे कि तुमने जिसका कदम मस्जिद की तरफ उठा दिया उसे तुमने अल्लाह की रहमत के हवाले कर दिया। और रिवायतों में आता है कि जो शख्स मस्जिद की तरफ एक कदम उठाता है तो उसके लिए एक नेकी लिखी जाती है, एक गुनाह उसका माफ कर दिया जाता है और एक दर्जा उसके लिए बुलंद हो जाते हैं। और जो मस्जिद आने लगता है अल्लाह रब्बुल इज्जत उससे इस तरह खुश होते हैं, बशाशत का इजहार फरमाते हैं जिस तरीके से गुमशुदा आदमी के घर लौटने पर घर वालों को खुशी महसूस होती है। وكذلك يا إخوان الكرام جهدنا ومسؤوليتنا أن نأتي بالأمة إلى بيوت الله وإلى مجالس الإيمان واليقين، أن نحيي هذه المجالس في مساجدنا ونأتي بالناس إليها، لأن يا إخوان الكرام كما ذكر الشيخ يوسف رحمه الله أن إذا حركت المسلم خطوة إلى بيت الله، شيخ إلياس رحمه الله كان يقول: إذا حركت المسلم خطوة إلى الله وإلى بيت الله فأنت قربته إلى رحمة الله تعالى وقدمته إلى رحمة الله. وكما ورد أن من خطأ خطوة إلى بيت الله عز وجل الله تبارك وتعالى يكتب له بها حسنة ويرفع له بها درجة ويغفر له بها سيئة. وأن الذي يأتي ويألف بيوت الله تبارك وتعالى الله جل جلاله يفرح به ويتبشبش له كما يتبشبش أهل الغائب لغائبهم ويفرحوا بعودته، كل ذلك لأنه تحرك إلى بيت الله عز وجل. فمسؤوليتنا كيف نحرك الأمة بجميع طبقاتها إلى بيوت الله تعالى. मसाजिद ये अल्लाह के कुर्ब का सबसे बुनियादी जरिया और सबब है। बाज़ यहूद ने हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम से दरख्वास्त की और पूछा कि ज़मीन में कौन सा हिस्सा अल्लाह के नज़दीक महबूब तरीन हिस्सा और कौन सा हिस्सा है मबगूज़। इस पर जिब्रील अमीन के ज़रिए से हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सवाल किया। जिब्रील अमीन अल्लाह के पास गए और इस सवाल का जवाब लेकर के आए। बताया कि मस्जिद ये अल्लाह के नज़दीक महबूब तरीन जगह और ये बाज़ार मकबूज़ तरीन जगह। उसके साथ जिब्रील अमीन ने यह भी फरमाया कि इस सवाल के सिलसिले में जब मेरा जाना हुआ तो आज इतना मुझे तक़र्रुब हासिल हुआ कि इससे पहले कभी इतना तक़र्रुब हासिल नहीं हुआ। इतना तक़र्रुब कभी हासिल, आप इससे अंदाज़ा लगाएं, एक फरिश्ता और वो अक़रबुल मलाइका इलल्लाह, सबसे ज़्यादा तक़र्रुब हासिल जिब्रील अमीन को, और वो तमाम बशरी तकाज़ों से खाली और फारिग हैं। उन्हें जब
ایک سوال کرنے پر، مسجد سے متعلق سوال کرنے پر اتنا قرب حاصل ہوا، اس سے آپ اندازہ لگائیں کہ جو مسلمان مسجد اور اعمال مسجد کا پابندی کرے گا، جبکہ بشری تقاضے اور خواہش سے وہ معمور ہے اور بشری تقاضے اس کے اندر ہے، انہیں قربان کر کے مجاہدوں کے ساتھ اپنے آپ کو مسجد کے اعمال میں لگائے گا، اسے اللہ سے کتنا تقرب حاصل ہوگا، پھر اس شخص کو کتنا تقرب حاصل ہوگا جو ساری امت کو مسجد کے اعمال سے جوڑنے کی محنت اور کوشش کرے. فإخواني الكرام، فالمساجد وبيوت الله عز وجل هي أصلح وأنفع الأماكن للقرب من الله عز وجل. كلما اقتربنا من بيوت الله كلما اقتربنا من رحمة الله تبارك وتعالى، وكلما حصل لنا القرب من الله. جاءت اليهود إلى رسول الله صلى الله عليه وسلم وسألوه عن أحب البقاع إلى الله أو أحب البلاد إلى الله وأبغضها إلى الله، فسأل جبريل عليه الصلاة والسلام، وجبريل عليه الصلاة والسلام عرض هذا السؤال على ربه وجاء بالجواب من عند الله تبارك وتعالى بأن أحب البلاد إلى الله مساجدها وأبغضها أسواقها. فأخبر جبريل عليه الصلاة والسلام النبي صلى الله عليه وسلم كما ورد أن بهذا السؤال كم ازددت قربا من الله تبارك وتعالى. مجرد أن أسأل عن أحب البلاد إلى الله وكان الجواب أنها المساجد، كم حصل لي من القرب إلى الله تبارك وتعالى. والحال أن جبريل هو من الملائكة المقربين، والله تبارك وتعالى نزهه من الضروريات والحاجيات البشرية. كيف يا إخواني الكرام لهذا الإنسان المشغول والذي عنده حاجيات وضروريات بشرية ويتركها ويجاهد نفسه في تركها ويأتي إلى بيوت الله عز وجل؟ كم سيحصل له من القرب من الله تبارك وتعالى بسبب هذه المجاهدة؟ بل نفكر كم سيكون من القرب وكم سيكون من الرحمة لمن يجتهد ويعمل ويسعى لتعمير مساجد الله وبيوت الله بأعمال النبي صلى الله عليه وسلم وإقامة هذه الأعمال في كل مسجد من المساجد. كم سيكون له من القرب من الله تبارك وتعالى. ہماری ملاقاتوں اور محنت کا سب سے بنیادی اور سب سے اہم مقصد ہی یہ عمل، یہ تکمیل ایمان کا بنیادی سبب ہے. یہ تکمیل ایمان کا بنیادی سبب، یہ گشت، یہ ملاقاتیں، یہ امر بالمعروف نہی عن المنکر کی عملی مشق ہے. اور اس میں کوئی شک نہیں کہ امر بالمعروف نہی عن المنکر کے ذریعے سے ایمان میں کمال پیدا ہوتا ہے، اور یہ سارے اعمال یہ تکمیل ایمان کا یقینی سبب، یہ سارے اعمال یہ تکمیل ایمان کا بنیادی سبب. اس لیے آپ صلی اللہ علیہ وسلم نے حضرات صحابہ رضی اللہ عنہ اجمعین کو گشتوں اور ملاقاتوں کے ذریعے سے ان اعمال پر ڈالا، اور جن مساجد کے اندر یہ اعمال ہوتے ہیں ان مساجد کے اطراف میں رہنے والے لوگوں میں اعمال بھی ہوتے ہیں اور ان کے اخلاق بھی صحیح ہوتے ہیں اور ان کے اندر عقائد بھی صحیح ہوتے ہیں. کسی علاقے کے مسلمانوں کی دینی حالت کو دیکھنا ہو، عقائد کو دیکھنا ہو، اس علاقے کی مساجد کے اعمال کو دیکھ لیا جائے. اگر مساجد میں اعمال دعوت ہے اور یہ حلقے قائم ہیں ایمان کے اور علم کے، تو پھر وہاں کے لوگوں کے اندر بھی عقائد اور اعمال ہوں. اس لیے حضرت عمر رضی اللہ تعالی عنہ ملک شام جب گئے تو حضرت ابن معاویہ کندی سے بڑے اہتمام سے سوال کیا کہ تمہارے مسجدوں کا کیا حال؟ یہ سوال ہرگز نماز سے متعلق نہیں تھا، بلکہ یہ سوال مسجد کے اعمال کے بارے میں تھا. خیر القرون کا زمانہ، منافقین کی نماز چھوڑنے کی ہمت. ایسے زمانے میں یہ سوال یقیناً اعمال دعوت کے بارے میں، اور خود فرمایا کہ میرا خیال یہ ہے کہ لوگ مسجد آ کر بدکے ہوئے ابل نافر کی طرح مسجد سے نکل جاتے ہوں گے، صرف نماز پڑھنے کے لیے آتے ہوں گے. ابن معاویہ کندی رحمۃ اللہ علیہ نے فرمایا کہ نہیں، ہماری مسجدوں میں بے شمار حلقے ہوتے ہیں اور لوگ ان حلقوں میں بیٹھ کر استفادہ کرتے ہیں، ایمان کے حلقوں میں بیٹھتے ہیں، علم کے حلقوں میں بیٹھتے ہیں.
ये सुनकर हज़रत उमर रज़ियल्लाहु अन्हु ने फरमाया कि जब तक ये सिलसिला तुम्हारे यहाँ कायम रहेगा उस वक्त तक तुम खैर पर रहो। وإخواني الكرام، فالمقصود من الجولات والزيارات والأعمال هو إقامة هذه البيئة في المساجد وإحياء أعمال المساجد بمجالس الإيمان ومجالس اليقين ومجالس العلم والدعوة إلى الله، ونجتهد بالزيارات والجولات أن نأتي بالناس إلى هذه البيئة. لأن يا إخواني الكرام اسمعوا بارك الله فيكم جيدا، ميزان عقائد الناس وأخلاقهم ومعاشراتهم من يعيشون حول المسجد متعلق بميزان أعمالهم داخل المسجد. كما تكون مساجدهم وأعمال مساجدهم تكون عقائدهم وتكون أخلاقهم. إذا أردت أن تعرف عقائد الناس وأخلاقها انظر إلى مساجدهم وأعمالهم كيف هي. فإن كانت المساجد عامرة بالأعمال بحلقات الإيمان والعلم فكذلك ستكون عقائدهم صحيحة وأخلاقهم صالحة. هناك علاقة بين المسجد وما حول المسجد، ولذلك سيدنا عمر رضي الله عنه وأرضاه لما زار بلاد الشام سأل ابن معاوية الكندي كيف حال الناس وكيف مساجدهم؟ كيف حال الناس وكيف مساجدهم؟ يقينا لن يسألوا عن الصلوات وعن عدد المصلين، لأن هذا خير القرون لم يكن يقوى المنافقون فيه على ترك الصلاة. المنافقون لم يكونوا ولم تكن لهم همة أن يتركوا صلاة الجماعة، فلا شك أنه لم يسألوا عن الصلاة بل يسأله عن أعمال المسجد وكيف حال المساجد في الأعمال. فحتى قال عمر رضي الله عنه وكأن بهم كالبعير النافر أن يأتون فقط للصلاة ويخرجون مسرعين من المساجد بعد الصلاة. قال لا يا أمير المؤمنين، بل في مساجدنا مجالس الإيمان ومجالس العلم وحلقات الذكر. مساجدنا عامرة، الناس يتعلمون الحلال والحرام ويتعلمون الأحكام ويتعلمون العقائد. بين أن مساجدنا عامرة بالأعمال، فقال ما دمتم على هذا فأنتم على خير، أو كما قال رضي الله عنه وأرضاه. فميزان بيئة الناس أعمال مساجدهم. जो शख्स मस्जिद आ गया उसे वुजू कराना और गुस्ल कराना और कपड़े की तब्दीली की जरूरत हो तो उसके कपड़े भी बदलाना, ये हमारी जिम्मेदारी है। इस कदर तैयारी के साथ इस्तिकबाल वाला खड़ा रहे। और फिर सबसे बुनियादी बात यह है कि वक्त का फरीजा अदा करवाना। हमारे इन गश्तों का मकसूद है कि लोगों को फराइज पर लाना। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मस्जिद आते ही एक साहब से फरमाया, अपनी नमाज पढ़ने लगे थे लेकिन आपने उसको गौर से देखा, गलती हुई नमाज के अंदर। आपने बार बार फरमाया कुम फसल्ली फइन्नका लम तुसल्ली, कुम फसल्ली फइन्नका लम तुसल्ली। एक शख्स नमाज पढ़ने के बाद उसका दिल जितना मुतासिर होगा और दीन की बातों को लेगा उतना हमारी बात और कलाम से उसका दिल मुतासिर नहीं हो सकता। इसलिए मस्जिद में आने वाले को सबसे पहले फराइज पर खड़ा करना है और फराइज अदा करवाना है। उसके बाद ईमान के हल्के भी हैं और उसके साथ दावत के हल्के भी हैं और उसके साथ साथ सीखने सिखाने के हल्के हैं। इसलिए कि मस्जिद नबवी के अंदर जहाँ ईमान के हल्के हुआ करते थे उसके साथ कुरान के हल्के, हलाल हराम के हल्के और इल्म के हल्के हुआ करते थे। ولذلك علينا إذا قمنا في مساجدنا بالأعمال وكنا في الاستقبال أن نكون متهيئين، نهيئ لباسا نظيفا وكذلك نهيئ الوضوء ونستقبل القادمين إلى مساجدنا بالمحبة والبشاشة ونقدم لهم الوضوء أو نعلمهم الوضوء، وكذلك نعطيهم اللباس النظيف إذا كانوا في حاجة إليه. وأول أمر أن يقيم الصلاة ويؤدي فريضة الوقت. هذا من أهم مقاصد جهودنا، إقامة الأمة على الإيمان وأداء الفرائض والأوامر. فالوقت الذي فيه الصلاة يؤدي فيه الفريضة إذا لم يصلي بعد، ثم يجلس في حلقات الإيمان، في حلقات العلم والمذاكرة، ثم في حلقة الدعوة والتشكيل. يكون مسجدنا فيه كل هذه الحلقات، حلقات العلم والتعلم والتفقه في الدين والحلال والحرام، مذاكرة الإيمان، حلقات الدعوة والتشكيل. هذا كله من مسؤولياتنا، كيف يكون مسجدنا عامل بهذه الحلقات. وكل من جئنا به من خارج المسجد
إلى بيئة المسجد بعد أداء الفريضة. هذا مهم ومهم جدا، الاهتمام بأداء الفرائض وإقامة أوامر الله عز وجل. يجلس في حلقة الإيمان واليقين، ثم قبل مغادرته للمسجد يجلس في حلقة الدعوة، ويكون في المسجد أكثر من حلقة حتى كل واحد جاء إلى المسجد يجد بغيته يتعلم ويتفقه ويرتبط بالمسجد. یہ عمل دن میں بھی ہے اور یہ عمل رات میں بھی ہے، اور اللہ کے راستے کا بھی یہ عمل ہے اور اپنے مقام کا بھی یہ عمل ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم تمام صحابہ کو لے کر فتح مکہ کے دن تشریف لے گئے۔ دن بھر آپ مختلف مشغولی میں رہے اور رات کا وقت آیا، انتہائی تھکے ہوئے، سفر ابھی ابھی ہوا اور دن بھر مکے میں مشغول رہے۔ رات کا وقت کیسے گزرا؟ رات کا وقت کیسے گزرا؟ یہ ایک مشرکہ خاتون نے اپنی زبان سے بیان کیا اور اپنے دین اسلام میں داخل ہونے کی وجہ مکہ مکرمہ حرم شریف کی رات بھر کی آبادی کے عمل کو قرار دیا۔ رات بھر کی آبادی کے عمل کو ایک مشرکہ خاتون نے اپنے دین اسلام میں داخل ہونے کی وجہ قرار دی۔ جب ہندہ مسلمان ہوئی تو ابو سفیان نے پوچھا کہ تو کیسے مسلمان ہوگی؟ تو جو میرے اوپر ملامت کر رہی تھی، میری مونچھیں پکڑ کر کے، داڑھی پکڑ کر کے کہہ رہی تھی کہ کوئی شخص اس کی باتوں پر نہ آ جائے، دھوکہ نہ کھائے، آج تم کیسے مسلمان ہوگی؟ تو ہند بن عتبہ نے کہا کہ میں رات کے وقت دیکھنے کے لیے نکلی کہ صحابہ کی جماعت کا کیا عمل ہے۔ جب میں نے جا کے حرم شریف میں دیکھا کہ کوئی سویا ہوا نظر نہیں آیا، بلکہ ایک جماعت تھی وہ نماز میں مشغول، رکوع میں، سجدے میں، قیام میں۔ ایک جماعت کو دیکھا کہ وہ رات بھر طواف میں مشغول، ایک جماعت تسبیح میں اور تحلیل میں اور تکبیر میں، اور ایک جماعت کو دیکھا کہ ملتزم سے چمٹ کر دعائیں مانگنے میں لگی ہوئی ہے۔ کہتی ہے کہ آج کی رات میں نے اس چوکٹ پر ایسی عبادت کو دیکھا کہ میں نے زندگی میں کبھی بھی اس چوکٹ پر اللہ کی ایسی عبادت نہیں دیکھی، اس کی وجہ سے میرا دل نرم ہوا اور دین میں اسلام میں داخل ہو گیا۔